ناظرين بريڪنگ نيوز شامل ڪنداسين ڪنڌڪوٽ پوليس ۽ رينجرز ڪچي ۾ گڏيل آپريشن دوران مغوي پوليس اهلڪار فضل الرحمان کوسو کي بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب دراني مهر جي ڪچي ۾ ٽارگيٽڊ آپريشن جي command S S P Kashmore Muhammad Murad Langro ۽ Sindh rangers جي آفيسرن ڪئي. 20 سيپٽمبر تي قمبراڻي پڪٽ تي ڌاڙيلن هٿان اغوا ٿيل اهلڪار کي بازياب ڪرايو ويو آهي. پوليس موجب گذريل ڪيترن ئي ڏينهن دوران آپريشن دوران ٽن ڌاڙيل مارجي ويا هئا ۽ نو زخمي ٿيا، ڌاڙيلن خلاف ڪومبنگ آپريشن جاري آهي. اهم خبر آهي ڪنڌڪوٽ کان جتي ڪنڌڪوٽ پوليس ۽ رينجرز ڪچي ۾ گڏيل آپريشن دوران مغوي پوليس اهلڪار فضل الرحمان کوسو کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي اپڊيٽ ڏينداسين پوليس موجب دراني مهر جي ڪچي ۾ ٽارگيٽڊ آپريشن جي command S S P Kashmore Muhammad Murad Ghanghro ۽ Sindh rangers جي آفيسرن ڪئي. 20 سيپٽمبر تي قمراڻي پڪٽ تي ڌاڙيلن هٿان اغوا ٿيل اهلڪار کي بازياب ڪرايو ويو آهي. پوليس موجب گذريل ڪيترن ئي ڏينهن دوران آپريشن دوران ٽي ڌاڙيل مارجي ويا هئا ۽ نو زخمي ٿيا، ڌاڙيلن خلاف ڪومبنگ آپريشن جاري آهي.